شەرقىي تۈركىستاندىن ئۇيغۇر ئېلى، ئاۋاي ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر ئېلىغا ئۆتتى، ئۇيغۇر ئېلى دەيدۇ دېدىمغۇ. ئۇنىڭدىن ئۆتەپ تېشىپ شىنجاڭغا ئۆتتى. ئاشۇ سول تەرەپتىكىسىنى قىلدىم. بۇ ئاشۇ ئاستىدىكى كۆك بوياپ قويغان يەرنى قىلسىڭىز، بۇنى باشقا قېرىنداشلار تەييارلاپتىكەن، مەن شۇنى تەييارلا ئىشلەتتىم. 2008-يىلى ياۋروپا، ئاشۇنىڭ سەل ئۈستىگە چىقىڭ، سىزىقنىڭ ئۈستىدە بىر خەت بار. ھە، ئاياققا، ئا تەرەپكە قارشى يۆنىلىش. ئاياققا، ئاياققا. تەتۈر، ھە، ئاشۇ يەرگە. قاراڭ، Official Journal of the European Union جۇمۇ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلى. ئا كۆك يېرىگە چۈشەرسىڭىز، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلى 2008-يىلغىچە شەرقىي تۈركىستان دېگەننى يازاتتىكەن. قېنى، شەرقىي تۈركىستان دېسەك، پانتۈركىست دەپ قورقاپ كېتەتتىغۇ ياۋروپالىقلار. شەرقىي تۈركىستان دېسەك، سەكرەپ كېتەتتىغۇ، قارشى تۇراتتىغۇ ھەممىسى. قاراڭ، Tibetan government in exile جۇمۇ، تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىمۇ شۇ پېتى يازىدۇ. شۇڭا بۇ يەردە بۇنى مەن بىر قېرىندىشىمىزغا ئەۋەتىپ باقتىم. ماڭا كەلگەن نەرسىسى شۇ. بۇ يەردە جاۋاب بېرەي قېرىندىشىم، سىز سوئالىڭىزغا يازمىچە جاۋاب بېرىدىغان ۋاقىت چىقمىدى، چۈنكى ئۇچۇر بەك جىق. شەرقىي تۈركىستان دېگەن خەتنى، ياق، ئەشەدە تۇرۇۋېرىڭ. كەتتىڭىزمۇ؟ ھە. شەرقىي تۈركىستان دېگەن گەپنى بىر قېتىم يا ئىككى قېتىم دەپ قويسا نېمە بوپتۇ دەپ سورىدى بىر قېرىندىشىمىز. دەپ قويسا بەك جىق ئىش بولدى قېرىندىشىم. شەرقىي تۈركىستان دېگەن نەرسىنى رەسمىي ھۆكۈمەت نېمىلىرىدە يا رەسمىي ژۇرناللاردا، ھۆكۈمەتنىڭ ئوفىشال دېگەن گەپ جۇمۇ، رەسمىي دېگەن. ئىشلىتىشى بۇ بەك چوڭ مەناغا ئىگە بۇ. چۈنكى ئېتىراپ قىلىش، ئېتىراپ قىلىش دېگەن شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم بىر ئىشغالنىڭ مەسىلىسى. بىر زېمىننىڭ، تۇپراقنىڭ ئىشغالنىڭ مەسىلىسىنى شەرقىي تۈركىستان دەپ ئۇ ئىسىمنى ئىشلەتكىنى، 44تىكى جۇمھۇرىيەتنى تونۇيمەن دېگىنى ئۇ. شۇنىڭ ئۈچۈن رەسمىي بىر دۆلەتلەر ئورگانلىرى شەرقىي تۈركىستاننىڭ ئىزنىگىنى تاقاپ، ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ ئالدىغا بارسىمۇ قورقاپ كەتمەپتىكەن، چىرقىراپ كەتمەپتىكەن، ۋاي نېمە ئىش قىلىۋاتىسەن، پانتۈركىستكەنسەن دەپ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي گېزىتىدىمۇ شەرقىي تۈركىستان دەپ ئۆزلىرى باساتتىكەن. ۋە ئوڭ تەرىپىدىكىنى يېقىنلىتىڭ ئەمدى ئەخمەتجان، نەگە كەلگىنىمىزنى كۆرۈڭ. ئوڭ تەرىپىدىكىنى يېقىنلىتىڭ، مانا ئاقنى. ھە، ئاستا ئۆچۈر، سېرىق بوياپ قويغان يېرى بار، ئاستىدا، ئاستىدا، ئاستىدا. ھە، ئاشۇنى يېقىنلاتسىڭىز. ھە، كۆردىڭىزمۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2018-يىلى يازغان دوكلاتىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئالىدۇ بىزنى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزى. ياۋروپا ئىتتىپاقى بۇنىڭدىن 10 يىل بۇرۇن شەرقىي تۈركىستان دەپ ئالىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2018-يىلىغا كەلگەن ۋاقتىدا قارىسىڭىز، نېمە دەپ ئالىدۇ يەنە؟ پۈتۈنلەي نېمىگە ئۆزگىرىدۇ؟ 2011دىن كېيىن بولۇپمۇ شىنجاڭ ياكى بولمىسا بۇياققى ئەركىن ئاسىيا رادىيوسى تاپقان ئۇيغۇر ئېلى. ھە. يا، ئەسلىدە بىزنىڭ ۋەزىپىمىز بۇ. شەرقىي تۈركىستان دېگەننى ئالدىدا بىر ئەۋېتىپ، شىنجاڭ دېگەننى تىرناقنىڭ ئىچىگە ئېلىپ گەپ قىلىش، بۇ بىر سىياسىي نېمىدە بەك زىل مەسىلە بۇ. بۇنى نۇرغۇن ئادەملەر دەيدۇ، ئىسىم تالىشىۋاتىدۇ، ئىسىم تېخى تۇغۇلمىغان بوۋاققا ئىسىم قويۇۋاتامدۇ؟ سىياسىي جەھەتتىن قارا قورساق ھەممىسى. سىياسەت دېگەن نەرسىدە ئۇ نەرسىنىڭ ئىسىم، ئۇ قىزىل سىزىق ئۇ يەردە چىڭ تۇرسا، چۈنكى ماھىيەت ئۆزگىرىپ كېتىدۇ. مەسىلەن، پەلەستىنلىكلەر پەلەستىن دەيدۇ، ئەرەب ئېلى دېمەيدۇ. چۈنكى پەلەستىن دېگەننىڭ ئۇ كەينىڭغا بارغۇچە 2000 نەچچە يۈز يىللىق تارىخى بار. شۇنىڭ ئۈچۈن ئەشەدە چىڭ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن تەييار ياۋروپالىقلارمۇ شەرقىي تۈركىستان دەۋاتقان يېرىدە ئۆزىنىڭ رەسمىي ژۇرنىلىدا بىزنىڭكىلەر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى ئۇلارغا سۇنۇشقا باشلايدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئانىڭدىكى رادىيو ئاياقتىن ئۇيغۇر ئېلىنى تېڭىشقا باشلايدۇ بىزگە. ئۇنىڭ كەينىدىن بۇداقى بەتكە ئۆتسىڭىز، ئۇ يېرى مۇناسىۋەتسىزكەن، ئۇ قېرىندىشىمىز تەييارلىغان باشقا نەرسە قىپتۇ. ئۇ كېيىنكى بەتكە ئۆتۈڭ. ھە، ياق، بۇ ئەمەس، بۇ يەنە بىرسى. بۇ ئەمەس، بۇ ئەمەس، ئۆتكۈزۈڭ. ھە، مۇشۇ. يەنى، ئاۋۇ كۆك بايراق تۇتۇۋالغان ئادەمنىڭ كەينىنى كۆرسىتىڭ، كەينىدىكى خەتنى. قاراڭ، ماۋۇ ئامېرىكىنىڭ كونگرېسسىدا، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغان ۋاقتىدا كەينىدىكى لوزۇنكىدىكى خەتنى ئوقۇڭلار. Freedom and Independence for East Turkestan. ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستانغا ئەركىنلىك ۋە مۇستەقىللىق دېگەن لوزۇنكىنى ئاسالاپتىغۇ. مۇستەقىللىق دېسەك، خىتاي بىزنى بۆلگۈنچى دەيدۇ، يەي. ھەتتا تېخىمۇ يېقىندا بىر نەرسە كۆردۈم. ما ھۆرمەتخانغا بىرسى بىزنىمۇ سۆزلەپتىكەن، شۇنى ماڭا ئەۋەتىپ قويۇپتۇ، پروگرامما قىلىپ، كانادادىكى گۈلى مەخسۇت ئىسىملىك، ئەسلى ئىسمى ھۆرمەتخان ئىكەنغۇ. بىرسى دەپتۇ، نۇرى تۈركەل ئەپەندىمدىن سوئال سورىغان ئادەم، سىلەر مۇستەقىللىق ئالامسىلەر، ئاپتونومىيەمۇ، نېمە كۈرەش قىلىۋاتىسىلەر دېگەن ئادەم خىتاينىڭ مەيدانىدىن سوراپتۇ. خىتاينىڭ ئادىمى ئىكەن، يەنى ئۇ مۇخبىر. خىتاينىڭ مەيدانىدىن سوراپتۇ. شۇڭا نۇرى تۈركەل ئەپەندىم، بىز مۇستەقىللىق ئالىمىز دېگەن بولسا، نەق خىتاينىڭلا نېمىسىكى، بىز بۆلگۈنچى بولاتتۇقكەن، يەنە بىزنىڭ ئۈچۈن بولاتتۇقكەن. ما بۈگۈنكى دەۋرنىڭ ۋە تۈنۈگۈن ۋەتەندىن چىققان قارا قورساقلىرىنىڭ گەپلىرى. 2004-يىلى ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغاندا ئېسىلغان لوزۇنكىغا قاراڭلار. ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىگە ئېسىلغان لوزۇنكىلار. قورقۇپ كەتمەپتىغۇ. يا بۇ ئادەم كەينىگە بىز ئاپتونومىيە ئالىمىز، خىتاي بىزنى مۇستەقىللىق ئالىدۇ دەيدۇ، بىز ئاپتونومىيە ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز دېمەپتىغۇ نۇرى تۈركەلدەك قوش تىرناقنىڭ ئىچىدە سىياسەت ئويناپ سىلەرچە. بولىدىكەنغۇ. بىل كلىنتون يا بۇ ۋاقىتتا جورج بۇش بار، پانتۈركىستكەنسەن دەپ چىقىرىۋەتمەپتىغۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر گېرمانىيەدە موتېلدا يۈرگەن ۋاقتىدا بۇلار كونگرېسنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دېگەن لوزۇنكىنى ئېسىپ قويۇپ، كونگرېسنىڭ ئىچىدە ھۆكۈمەت قۇرۇپتىغۇ. قانداق قىلىسىلەر ئەمدى؟ سىلەر خىتاينى ئېلىپ چىمسەك چىرەنمەيمىز دەۋاتقان يەردە. بۇ ئادەملەرنىڭ، ئامېرىكىدا ھۆكۈمەت قۇرغانلارنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ۋە ئەركىنلىك دەپ كونگرېسنىڭ ئىچىدىكى 2004-يىلدىكى سىگناللار، مېساژلار، سىياسىي قىزىل سىزىقلار ناھايىتى ئېنىق. سول تەرىپىگە ئۆتۈڭ ئەمدى. بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ شالاق-شۇلۇقى چىقىپ كەتكەندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قالدى جاھان. نېمە؟ ئاپتونومىيە ئالىمىز، ھېلىقى داڭلىق دوكلات. چۈشەندىڭلارمۇ قېرىنداشلار؟ مانداق كەلدۇق ئاپتونومىيەگە، مۇستەقىللىق مەسىلىسى. ئەمدى سىلەرگە بىر تال نەرسە، يەنى بۇ بولغان ئىشلارچۇ مېنىڭ كاللامنى قوچۇۋېتىدۇ، مەن پەقەت ھېس قىلالمايمەن. يەنى شۇ، مۇشۇ بەتنى ئۆزگەرتمەي تۇرۇڭ، مەن بىر خۇلاسىسىنى چىقىرىپ بېرەي. ئۇيغۇرلارنى ھېچكىم تونۇمايتتى يەي. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نۆلدىن تارتىپ بىزنى دۇنياغا تونۇتۇۋاتىدۇ يەي. مۇستەقىللىق دېگەنتۇق جىق يەرلەر بىزنى تېپىپ چىقىرىۋەتتى يەي. شۇ مۇستەقىللىق دېمەي، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دەۋاتاتتۇق يەي. ئاندىن كېيىن نېمە ئىش بولدى؟ ئاپتونومىيە دەيدىغانغا ئۆتەپ كېتىپ قالدۇق يەي. ياۋروپا ئىتتىپاقى يا غەربچىلەر شەرقىي تۈركىستان دېسەك قورقاپ كېتىدۇ يەي. پانتۈركىست بولىمىز يەي. يەنە بىر نېمە يەي. ھەممىسى ھېكايە، قېرىنداشلار. ھەممىسى قۇرۇق گەپ. ھەممىسى يالغانچىلىق. ھەممىسى ئالدامچىلىق. ھەممىسى يالغان. ھەتتا ئۇيغۇر مەسىلىسى، بۇ ئۇيغۇرلار بولۇشتىن بۇرۇن، ئاباي كۆرگىنىڭلاردەك، شەرقىي تۈركىستان مەسىلىسى ئامېرىكا مېدىياسىدا باشلاپ بولغان 90-يىللاردىلا. بىزنىڭ تارىخىمىز، قانداق ئىشغالغا ئۇچرىغىنىمىز، ئاشۇ مەن دېگەن قىزنىڭ نېمىسىنى بىر كۆرۈڭلار، بەرگەن رېفېرېنسلىرىنى. ئاشۇ ۋاقىتتا چىققان ماقالىلارنى بېرىدۇ 90-يىللاردا. قانداق ئىشغالغا ئۇچرىدۇق، شەرقىي تۈركىستان دېگەن نېمە، ئادەملىرى كىملەر، پۈتۈن ھەممىسىنى سۆزلەيدۇ. شەرقىي تۈركىستانلىقلار ئىزنىگىنى تاقاپ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكىنىڭ كونگرېس بىناسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى قۇرىدۇ. ۋە ئاخىرسىدا رابىيە قادىر خانىم نېمىدىن چىققاندىن كېيىن، رابىيە قادىر خانىمنىڭ چىقىشىدا كوندولىزا رايسنىڭ رولى قانداق بولغانتى، ئۇنتۇپ قالدۇقمۇ؟ يەنى جورج بۇشنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى تۇتۇلۇشىدا رول ئوينىغانتى. مەن ھازىر كاللامدا بىر سوئال بار-دە. رابىيە قادىر خانىمنى ئامېرىكىلىقلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولسۇن دەپمۇ، سۈرگۈندىكى ھۆكۈمەتكە رەئىس بولسۇن دەپ، پىرېزىدېنت بولسۇن دەپ ئەچىققان بولغىيمىتى؟ چۈنكى سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرغانلار جورج بۇشنىڭ پارتىيىسىنىڭ ئادەملىرى. قايسى تەرەپكە ئەچىققانتى ۋە رابىيە قادىر خانىم قاياققا كېتىپ قالدى؟ نېمە ئىش بولدى؟ ئەشەدىكى مەسىلىنى ياخشى ئىزدىنىش كېرەك، ياخشى ئانالىز قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن بۇ ھۆكۈمەتنىڭ شالاق-شۇلۇقى چىقىپ كەتتى ۋە رابىيە قادىر خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كەلگەندىن تارتىپ تۇنجى قېتىم 2006-يىلى ئىتالىيەنىڭ تېلېۋىزىيىسىدە ئاپتونومىيە ئالىمىز بىز دېدى رابىيە قادىر. ئانىڭدىن كېيىن چېختا دېدى، ئاندىن كېيىن گوللاندىيەگە بېرىپ، راي سىناش قىلدى ئامېرىكىدا، گوللاندىيەدە خەلققە ئاپتونومىيە ئالامسىلەر، خالامسىلەر دەپ. ئۇ يەردە ئىسيانلار چىقتى، جېدەللەر بولدى. يەنى، ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ بىر نەرسە بارتتى. ئامېرىكىنىڭ ئاقسارايلىرىغىچە كىرگەنتى بۇلار، كونگرېسلىرىغىچە كىرگەنتى، سۈرگۈندىكى ھۆكۈمەتلىرىمىزنى ئامېرىكىدا قۇرغانتى. گېرمانىيەدە ھېلىقى تۈركىيەدە 99-يىلى خىتايلار بىلەن ئىمزا تۈزۈشكەن، ۋەدىلەشكەنلەر گېرمانىيەگە كېلىپ، تەشكىلاتىنى يۆتكەپ كەلگەندىن كېيىن، رابىيە خانىم چىققاندىن كېيىن، بۇلار ئاساسىي كۈچ شەكىللىنىش جەريانىدا خىتايلار بىلەن بىللە بېرىپ كېلىپ، ئاخىرى ئاقسارايغىمۇ خىتايلار باشلاپ كىردى ۋە شەرقىي تۈركىستان دېگەن سۆزدىن قورقايدىغان قىلىۋەتتى خەلقنى. خۇددى بىر پان تۈركىست بىر نەرسە باردەك. مۇستەقىللىق دېسەك بولمايدۇ، ئۇ يەردىن تېپىپ چىقىدۇ، بۇ يەردىن تېپىپ چىقىدۇ، پۈتۈن يالغان گەپنى تېپىپ چىقتى. ئۇنىڭ كەينىدىن ھەتتا شەرقىي تۈركىستان دېمەي، ئۇيغۇر ئېلى، ھەتتا ئۇيغۇر دىيارى، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە، ھېلىقى مەن دېگەن ھېلىقى ماۋۇ ئەركىن سىدىق، ئاسىيا ئۇيغۇر، داپشاق ۋەلى دېگەن ما رەپ-رەپلەر، بۇ ئىشلارنىڭ ئابايامقى ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ سوئالىغا جاۋاب بېرەلمىگەندەك، بۇ ئىشلارنىڭ ھېچ نېمىسىنى بىلمەي تۇرۇپ، ساراڭدەك سۆزلەپ يۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ بىر مەسىلە بارتتى ۋە بۇ مەسىلە ئامېرىكىدا شۇنچىلىك بالدۇر باشلىنىپ كېتىپ قالغانتى ۋە بۈگۈنكى ھالغا كەلدى. ئەمدى بۈگۈنكى ھالغا كېلىش جەريانىدا مەن سىلەرگە، قېرىنداشلار، بايقىغان ناھايىتىمۇ دىققەت تارتىدىغان بىر نەرسە سۇنۇپ قوياي ئاخىرسىدا. بۇداققا بەرگۈتان ئەخمەتجان.